بلوچستان سروزیر عبدالقدوس بزنجو گوشتگ کہ وانگ ءُ زانگ ءِ دیمروئی ءَ استادانی کرد باز ارزشت داری، مئے آؤکیں پدریچ ءِ وانگ ءُ زانگ ءِ ذمہ واری استادانی کوپگ ءَ اِنت۔ سالانہ بجٹ 500 ارب کلدار اِنت، ایشی ءِ تہا 250 ارب کلدار پگارانی مد ءَ رو، اپ گریڈیشن ءَ 45,000 گیش استاد نپ چست کن اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ادارہاں آڑوکی جوڑ کنگ ءِ کوشست کنگ ءَ اِنت، ما کس ءَ اسلام آباد ءِ سرا ارش ءِ اجازت ءَ نہ دئیں۔ رینجرز، ایف سی ءُ پولیس ءِ مزنیں کچے موجود اِنت، کوشش کنگ ءَ اِنت کہ طاقت ءِ کارمرز کنگ مہ بیت ءُ تاوان ہم کم بہ بیت۔ پنجاب ءَ بدلی آرگ مزنیں جیڑہے نہ اِنت۔ سپریم کورٹ ءِ جج قاضی فائز عیسیٰ ءَ گوشتگ کہ ما گوں ناشرکاراں کئی گوشگ ءِ سرا گپ ءُ تران کنگ ءَ ایں۔ ہما ناشرکاراں سوات ءَ جنکوانی اسکولانی سرا ارش کتگ، آ اسکول داں 5 سال ءَ بند بوتگ۔ بازیں وانگجاہ سرجم ءَ تباہ کنگ بوتگ اَنت۔ غیرت ءِ نام ءِ سرا زالبولانی کوش ہم مزنیں جیڑہے۔ بلوچستان یونیورسٹی خاران کیمپس ءَ بازیں جیڑہانی آماچ اِنت۔ کیمپس ءَ ارزشت داریں ڈیپارٹمنٹس ءِ کلاس بندات کنگ نہ بوتگ اَنت۔ چریشی ءِ سبب ءَ رخشان ڈویژن ءِ نودربر کوئٹہ ءَ روگ ءُ وانگ ءَ لاچار اَنت۔ بلوچستان یونیورسٹی خاران ءِ سب کیمپس ءِ جیڑہانی سرا سوشل سوسائٹی خاران ءِ نیمگ ءَ 26 ستمبر ءَ روانک کشگ ءِ جار جنگ بوتگ۔ اتھل ءَ یک نیمگے ہار ءِ تباہ کاری ءَ مہلوک پریشان ءُ تکانسر کتگ ءُ دومی نیمگ ءَ سرین پروشیں گران بھائی ءِ سبب ءَ مہلوک جنجالانی گیش بوتگ اَنت۔ ضلع انتظامیہ گران نیادی گردار کنگ ءَ سرجم ءَ بے سوب اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہور ءُ ہار ءَ مئے ہمک چیز سرجم ءَ تباہ کتگ، مئے لوگ ءُ جاہ، مال ءُ مڈی آپ ءَ برتگ اَنت۔ دومی نیمگ ءَ گران نیادی ءَ مئے جنجال دوسری کتگ اَنت۔ شہداد کوٹ ءِ تحصیل سجاول جونیجو ءَ ہار ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی، ہمک نیمگ ءَ لوگ کپتگ اَنت، چریشی ءِ سبب ءَ مہلوک مزنیں کچے ءَ ڈن ءِ سرا کپتگ ءُ جنجالانی آماچ اِنت۔ ہار ءِ سبب ءَ دیوالے کپگ ءَ پد یک زالبولے ہم بیران بوتگ۔ اے درگت ءَ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ کوئٹہ ءَ پشتون کلچر ڈے ءِ درگت ءَ سئے روچی آرٹ نمائشے برجم دارگ بوتگ۔ اے نمائش ءِ مول ءُ مراد پشتو دود ءُ ربیدگ ءُ پینٹنگ ءِ وسیلہ ءَ دیما آرگ ءُ مہلوک ءَ سر کنگ اِنت۔ نمائش ءَ وڑ وڑیں چیزانی آرٹ جوڑ کنگ بوتگ۔ مکران میڈیکل تربت ءَ پشتو دود ءُ ربیدگ ءِ روچ ءِ درگت ءَ کالج ءِ وائس پرنسپل ڈاکٹر افضل خالق ءِ پاگواجہی مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ پشتون ءُ بلوچ نودربراں پشتو کلچر ڈے ءِ بابت ءَ گشتانک داتگ۔ نظامت ثقافت بلوچستان ءُ مجلس فکر ءُ دانش ءِ چیردستی ءِ نیمگ ءَ کوئٹہ ءَ ماتی زبان ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش مجلس فکر ءُ دانش عبدالمتین افغانزادہ ءُ ڈائریکٹر کلچر دادو ترین ءِ سروکی ءَ برجم دارگ بوتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءَ اثرمند ءَ سرکاری کمک نہ رسگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں پنجگلی چوک ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ہستی ہور ءُ ہارانی سبب ءَ گڑھی خیرو سک باز اثرمند اِنت، بلے انگت ءَ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں کمکی کار بندات کنگ نہ بوتگ۔ سینئر احوالکار ایاز امیر ءِ چک شاہنواز امیر وتی لوگی ءِ کیس ءَ دزگیر کنگ بوتگ۔ کورٹ ءَ ہم شاہنواز امیر ءِ جسمانی ریمانڈ ءِ منظوری داتگ۔ زانگ بہ بیت کہ شاہنواز امیر ءَ وتی لوگی ءِ کوش ءِ بہتام ءَ دزگیر کنگ بوتگ۔